زرمبش۔ مرچی دوشنبے 29 اگست سال 2022 ایں۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ئے۔ من آں گوں روچ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیت۔ ہزدار ءَ پاکستانی لشکر ءِ سرا دستی بمب ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ کراچی ءَ لالا فہیم ءِ زورانسری بیگواہی ءِ ارزی چارمی روچ ءَ نبیسگ بوتگ۔ تربت ءَ سول سوسائٹی ءَ لالا فہیم ءِ زورانسری بیگواہی گوں ترندیں دانکاں ایر جتگ ءُ آئی سلامتی آجوئی لوٹتگ۔ تمپ ءَ پاکستانی لشکر ءَ گسے ءَ بیڑ برتگ ءُ ورنایے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ گومازی ءِ کوہاں پاکستانی لشکر بازیں کچے ءَ پترتگ ءُ لشکر کشی کنگ ءَ انت۔ پشین ءِ ہند توبہ کاکڑی ءَ دو ڈیمانی پرشگ ءَ سئے مردم بیران بوتگ۔ سرجمیں ہالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کنیت۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءَ ہزدار ءِ ہند چمروک ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءِ تہی دروازگ ءَ پاسداریں کارمندانی سرا دستی بمب ارش ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایف ءِ جارکش مہجر گوہرام ءَ وتی شنگ کرتگیں درشان ءَ گوشتگ کہ 28 اگست یک شنبے ءِ مگرب ءَ ادار 8:20 ءَ مئے سرمچاراں ہزدار ءِ ہند چمروک، کلگ جھلاوان، کلگ جھلاوان ہوٹل ءِ نزیک ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ بنجل ءِ تہی دروازگ ءَ پاسداریں ایف سی ءِ کارمندانی سرا گوں دستی بمب ءَ ارش کرتگ۔ ارش ءِ آسرا ایف سی ءِ بازیں کارمندے ٹپی بیتگ انت۔ جارکش مہجر گوہرام ءَ دیمتر ءَ گوشتگ کہ دژمنیں پاکستانی لشکر ءَ شہری آبادیانی میان ءَ لشکری بنجل ءُ پانگس جوڑ کرتگ کہ وتا پاریزگ ءِ بے سوبیں جہد کنگ ءَ انت۔ جارکش مہجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ مئے اے وڑیں ارش زورگریں لشکر ءِ سرا دانکہ زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ گوں ترندی ءَ برجاہ بنت۔ کراچی، علم ءُ ادب، شنگکار، حسابدار ءُ احوالکار لالا فہیم ءِ آوار جنگ ءِ ارزی چار روچ ءَ پد ماں پریڈی پولیس گس ءَ نبیسگ بیتگ۔ لالا فہیم ءِ زورانسری بیگواہی ءِ ارزی آئی ءِ ناکوزتک ام حبیبہ ءَ نبیستگ۔ دوشنبے ءِ سہب ءَ پہ لالا فہیم ءِ ارزی نبیسگ ءَ احوالکار، شنگکار، نبشتہ کار، سیاسی ءُ مردمی اگبالانی سروک بازیں کچے ءَ کراچی ءِ پریڈی پولیس گس ءَ اتکگ انت۔ پریڈی پولیس گس ءَ پہ ارزی ءِ نبیسگ ءَ لالا فہیم ءِ برات کریم جان، ام حبیبہ ایڈوکیٹ، بلوچ یکجہتی کمیٹی کراچی ءِ سروک آمنہ، مردمی اگبالانی سروک قاضی اظہر، پروین ناز، شنگکار جمیل امام، سرپراز ءُ آ دگہ سیاسی ءُ چاگردی کارکن ہوار بیتگ انت۔ یات بہ بیت کہ کراچی ءِ ہند اردو بازار ءَ 26 اگست 2022 ءِ شپ ءَ چہ علم ءُ ادب شنگکار ءِ دکان ءَ لالا فہیم ءَ سندھ پولیس ءُ سادگ پوشاکیں کارمنداں آوار جتگ ءُ گوں وت برتگ۔ چہ آئی ءَ پد ویل ءِ سی سی ٹی وی ءِ عکس ءُ تامر بند شنگ بیتگ ات۔ چہ تامر بند ءَ گندگ بیت کہ سندھ پولیس ءُ آ دگہ سادگ پوشاکیں کارمند آئی ءَ چہ علم ءُ ادب ءِ کارگس ءَ برگ ءَ انت۔ چہ ہمے عکس ءُ تامر بند ءَ ہمے زانگ بیت کہ لالا فہیم ءِ آوار جنگ ءَ سندھ پولیس ءِ کمک گون انت۔ علم ءُ ادب شنگکار پاکستان ءِ تہا یک نامداریں شنگکارے زانگ بیت۔ اودا بلوچی ءُ اردو زبان ءَ کتاب شنگ کنگ بیت۔ لالا فہیم بنیات ءَ پنجگور ءِ ہند وشبود ءِ جاہمنند انت۔ آ علم ءُ ادب شنگکار ءِ حسابدار انت ءُ صدائے بلوچستان ڈاٹ کام ءُ سے ماہی گدان پنجگور ءِ ایڈیٹر انت۔ لالا فہیم ءِ سلامتی آجوئی ءَ آئی ءِ کہول ءَ گوں احوالکار، شنگکار، سیاسی ءُ مردمی اگبالانی سروکانی گوما گپ ءُ تران کرتگ۔ پہ آئی ءِ سلامتی آجوئی ءَ پریس کانفرنس ءَ ہوار زہرشانی کنگ ءِ سرا ہیال گور کنگ بیتگ۔ پہ سلامتی آجوئی ءَ آمیدگس ءَ ہم رونت۔ تربت، تربت سول سوسائٹی ءِ جارکش ءَ چہ کراچی ءَ زورانسری بیگواہیں شنگکار، ورناہیں چاگردی کارکن ءُ احوالکار لالا فہیم ءِ آوار جنگ ءَ پد زورانسری بیگواہی گوں ترندیں دانکاں ایر جتگ ءُ آئی ءِ زوت ءَ چہ زوت سلامتی آجوئی ءِ لوٹ کرتگ۔ تربت سول سوسائٹی ءِ جارکش ءَ گوشتگ کہ لالا فہیم یک شنگکار ءُ علم دوستیں ورناہے۔ آئی ءَ پہ علم ءُ ادب ءِ دیمروئی ءَ علم ءُ ادب ءِ نام ءَ لہتیں عملانی ہواری ءَ کتاب ءِ چاپ کنگ ءُ بہا کنگ ءِ جوانیں کارے وتی کوپگاں زرتگ۔ اگاں کتاب ءِ چاپ کنگ ءُ چاگرد ءِ زانت بکشگ میارے گڑا سرکار تیوگ ءَ یک بلوچی شنگکاری ءَ نہ، ڈیھ ءِ تہا درستیں جاہاں برجاہیں شنگکار ءُ چاپ جاہانی سرا پابندی بہ جنت کہ دگہ وہد ءَ مردم یا ادارہ اے وڑیں میارباریاں مہ کن انت۔ جارکش ءَ دیمترا گوشتگ کہ تیوگیں بلوچستان ءِ ہمک جاہ ءَ نشہ ءِ اڈہ تچکی ءَ پچ کنگ بیتگ ءُ نشہ باپار ءِ سرا ہچ وڑیں سزا نیست۔ بلوچ ورنایانی مزنیں کچے نشہ ءِ آماچ انت، بلے سرکار ءُ سرکاری ادارہ نہ نشہ ءِ باپاریاں دستگیر کن انت ءُ نہ نشہ ءِ اڈہاں بند کن انت، بلکہ بلوچستان ءَ نشہ باپاریاں سرکار ءِ کمک گون انت، میر ءُ مہتر جوڑ کنگ بیتگ انت۔ بلے بژن بیت کہ ہمے گپ ءَ کہ ورنا علم ءُ ادب گوں کتاباں مہر کن انت، آ آوار جنگ ءُ چیریں زنداناں بند کنگ بنت۔ جارکش ءَ بلوچستان ءُ ڈیھ ءِ درستیں علم ءُ ادبی گل، احوالکاری ادارہ ءُ مردم دوستیں بہرگاں گوں لالا فہیم ءِ سلامتی آجوئی ءَ وتی کردے پیلو کنگ ءِ لوٹ کرتگ۔ تمپ، کیچ ءِ ہند تمپ ءِ دازن ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ کمال ءُ آصف آوار جنگ ءَ پد گوں وت برتگ۔ احوالکار ءِ ردا زورانسری بیگواہیں ورنا کمال وتی ناکو عبدالکریم ءِ گس ءَ بیتگ کہ آ پاکستانی لشکر ءَ آوار جتگ۔ پاکستانی لشکر ءِ ہواری ءَ آئی ءِ ہندی چریک گوں بیتگ انت۔ بیڑ برگ ءِ وہد ءَ پاکستانی لشکر ءَ گس ءِ آ دگہ مردم زوراکی ءِ نشانگ کرتگ انت۔ گومازی، کیچ ءِ ہند گومازی ءِ کوہاں پاکستانی لشکر بازیں کچے ءَ پترتگ، جتا جتاہیں جاہاں لشکر کشی کنگ ءَ انت۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر شان ءِ دیم ءَ بانپیر، دزیگ، کنردان ءُ بومن ءَ ہواریں ہمے کش ءُ کراں کور ءُ شیپانی دپ ءَ سنگر گپتگ ءُ نشتگ۔ کوہانی تہا لشکر کشی کنگ ءَ انت۔ انگت ءَ دگہ آوار جنی ءِ ہال نیست۔ پشین، بلوچستان ءِ جتاہیں ہنداں ہوراں گوارگ ءَ بس کرتگ۔ پشین ءِ ہند توبہ کاکڑی ءَ دو ڈیمانی پروشگ ءَ سئے مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا پشین ءِ جہلی ہند ءَ دو مردم ءِ جون دست کپتگ ءُ سیمی مردم انگت بیگواہ انت، آئی ءِ پٹ ءُ پول برجاہ انت۔ چمن ءِ کوہیں ہند ءَ شاہدگ ہار ءَ تباہ کرتگ۔ بازیں ہند ءَ روگ ءُ آہگ ءِ راہ بند بیتگ انت۔ بنشون ءِ ردا توبہ اچکزئی ءَ گوستگیں شپ ءَ کدنی ءَ سئے ڈیم پروشتگ۔ آپ ءَ بازیں کشارے ملتگ۔ پول ءُ شاہدگ ءِ پروشگ ءِ سوب ءَ توبہ اچکزئی ءِ بازیں ہند ءَ روگ ءُ آہگ ءِ راہ بند بیتگ انت۔ ہمے وڑ ءَ زیارت ءِ شاہدگ ءِ چار پول ہار ءَ پروشتگ ءُ ہپت ہند ءَ شاہدگ پروشتگ کہ سئے روچ انت زیارت ءَ روگ ءُ آہگ ءِ راہ بند انت۔ زیارت ءِ جتاہیں ہند ءَ ہار ءَ بازیں گسے ملتگ۔ زیارت ءِ زانشجاہ ءِ فٹبال لیب جاہاں تاوان بیتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچاریت۔